or lease from in the morning. طول 3 سال می شود که من به دانشگاه داخل شدم و آن کس به مهاجرت رفتن. سالهای جنگ به راست آمد. مادر آرزو دارد که فرزندش را عائله دار کند، اما خواهرانم نی. گمان میکنید که شوهر شما اجازه میدهد که شما کار کنید؟ پدرم همون پسر را در سیمای من دیدن میخوان. نسبی زیادی مردهای ما، حتی زنهای ما در مهاجرت هستند. آن در کدام وضع و شرایط قرار دارد؟ خانه‌ها دوره گذریش است. تا یک اندازه به نبودن آن کس عادت کردیم. در شهر ایستادن من هم باز یک مشکلی هست در عائله. سلام علیکم دوستان، با شما جمشید معروف و این پادکست صدای مهاجر است. سلام علیکم دوستان، با شما جمشید معروف و این پادکست صدای مهاجر است. پادکست درباره مهاجران مهنتی حرف خواهد زد. فصل اول پادکست ما از مشکل و دستاوردهای مهاجران قصه میکند. در این پادکست به واسطه با خود مهاجران کاری که مهمانان اساسی مایند، اساسات روزگار، کار و فعالیت و تجربه و سرگذشت‌های آنها صحبت میکنیم. این نوبت مهمان ما سیحانه نام دارد. پدر و مادر سیحانه در روسیه همچون مهاجر کار میکنند. سلام سیحانه. السلام علیکم. بگویید که چند سال این جانب پدر و مادر شما مهاجرت میروند و در آنجا با چیکار مشغولند؟ پدری من 3 سال پیش به مهاجرت رفتن، یعنی 3 سال پی هم رفتند و زمستان می آیند و باز به مهاجرت می روند. اساساً پدرم از این پیش هر 1 سال به مهاجرت می رفتند. آن پولی که در همینجا کار می کردند برای ما می رسید. اما طول 3 سال می شود که من به دانشگاه داخل شدم و آن کس به مهاجرت رفتن، چون که کمی هم باشد اذیت مادی نمی رسد و مادرم باشند 3 ماه می شود که به مهاجرت رفتن، یعنی نو رفتن. در نقشه بود که به مهاجرت می روند ولی نصیب بود است که همین سال روند. شما گفتید که پدرتون وقتی که در اینجا کار میکردن مبلغی که به دست می آوردن در زندگی شما می رسید و پس از دانشجو شدن شما ناکفایگی مبلغ احساس شد و میخواستم فهمم که کاری اساسی اونها در تاجیکستان از چی عبارت بود؟ چیکار میکردن پدر شما؟ پدرم به ساختن خانه ها مشغول هستند، کنده‌کاری میکنن. این اساساً از ارث به ارث رسیدگی به ما، یعنی میراثی است. و مادرم باشند خانه‌نشین هستند، لیکن نصف درآمدی ما از حساب چارواداری، کشاورزی، باغداری، مبادله همین چیزا مشغول است و مادرم به همین کار مشغول بودند و نصف مبلغ پدرم از حساب مهاجرت یا که از روی کسب خودشان میافتند و نصف دیگر پول رو باشد مادرم از حساب چارواداری، کشاورزی میافتند. سبب اساسی رفتن پدر شما همین دانشجو شدن شما است یا اینکه باز دیگر سبب هم هست که اون کس رفتن؟ فکر نمی‌کنم که یک دانشجوی اونقدر مجبور کرده است که پدر شما به روسیه رفته باشه. نه البته. اساساً سببی به مهاجرت رفتن اون کس، ما 3 دختر هستیم در عائله. 2 نفر پی هم، یعنی بینمون 3 سال فرقیت است. وقتی که ما کلان شدیم خانوها فکری عائله داری میزند به سر پدر و مادر و اینها رو خانون هم گفته. مادرم که خواندگی نیستند خودشان، وقتی سال جنگ به راست آمد تمام کردیم مکتب و نیت داشتن که هر سال ما خونیم. برای همین هم پدرم به مهاجرت رفتند و مادرم هم باشند از همین حساب. وقتی که من دانشگاه داخل شدم خواهرم هم همین خیلی نقشه داشت که داخل میشم و صنف 11 است، امسال ختم کننده و نیت دارد که به دانشگاه داخل شود و یک خودی پدرم از عهده این چیز نمیبرند که هم خانه رو بینن و هم ما رو تامین کنن. تقریبا چقدر مبلغ به دست می آوردند پدر شما اگر مخفی نباشد و حالا از روسیه برای شما چقدر مبلغ میفرستند؟ من منظورم که هم گوییم که در تاجیکستان و حالا که در روسیه کار میکنند در اونجا درآمدشان چقدر گفتم در تاجیکستان بد نبود. اگر خطا نکنم در 1 ماه تا 3000 4000 بسیارش 5000 کار میکردن، اما این پول نصفش گویم به طبابتی از علما میره، برای که در اونجا مادرم بیمار بودن همون وقتی که در تاجیکستان بودن. بعد از آنی که مادرم صحت شدن، من صنف 11 بودم و وقتی که اون صحت شدن به خارج رفتن. در روسیه اگر خطا نکنم در 1 ماه 70 یا که 80 کار میکنن با همون پول روسی. خب از این چقدر میفرستن برای شما؟ راستی که من در دانشگاه وجد میخوانم لیکن پول زیاد میفرستن تا یک درجه مرا ارکام کردن که وقتی میشود که در خانه اگر دیر از درس برایم میگویند که شرط نیست که رفته خوراک پزی در خانه میتونی که به یگان آشخانه درایی و از همین جهتم از یه خوراک من کمتر بسیار پول صرف میکنم. حالا این مبلغ هایی که ارسال میکنن بسندگی میکنن به زندگی شما؟
ҳозирашба басандагӣ мекунад. Ҳозирашба агар ман баъд 1 сол тамом мекунам, яке аз сабабҳое ки модарам ҳам ба муҳоҷират рафтан тамом карди ман аст ки хоҳ нохоҳ модар орзу дорад ки фарзандашро оиладор кунад, барои ӯ ягон чиз харад. ҳозирашба басандагӣ мекунад то ин ки ман тамом кунам. Агар тамом кунам ӯ фикри тӯй дар сарашон занад, инашро боз намедонам. бо волидайни худ ки дар Россия ҳастанд чӣ гуна суҳбат мекунед ва кадом усулҳои муоширатро истифода мебаред? асосан тариқи WhatsApp суҳбат мекунем ва то як андоза барои мо мушкил аст, чунки ман ба интернет дастрасӣ дорам ва метавонам ки бо WhatsApp бо онҳо видеовизив ё дигар чизҳо суҳбат кунам. Аммо дар деҳае ки интернет инқадар хуб нест, бо чикап гап мезананд, лекин интернет ки хуб нест, онҳо бисёр дастрасӣ надоранд ва наметавонанд ки бо волидонам суҳбат кунанд. Падару модарам агар соатҳои 8 ва ё 9 ини худи Москва аз кор барояндага бо ман соатҳои 10 ё ки баъзан вақт 12 шаб суҳбат мекунанд. Он вақт ман бедор ҳастам ва бо онҳо суҳбат карда метавонам. Аммо хоҳаронам не, барои он ки онҳо аллакай дар он вақт хоб ҳастанд ва ин то як андоза мушкилӣ аст. Ману хоҳарам одат кардагием ки масалан будан вақтое ки модарам ба беморхона меомаданд ва мо то як андоза ба набудани он кас одат кардем. Лекин хоҳари хурдаам ки вайро аз ҳад зиёд эрка карданд ва ӯ ба ин чиз тоқат кард наметавонад. ҳамин хел буд ки масалан вақте ки пеш аз оне ки модарам ба Русия рафта буданд, мо менишастем, бо он кас маслиҳат мекардем, ягон мушкилӣ дошта бошем, он кас роҳи ҳаллашро мегуфтанд ва моро роҳнамоӣ мекарданд ба ҳамин чиз. Ин чиз аллакай кам шудагӣ. Ин чиз барои мо кам шудагӣ. Ман ҳам наметавонам хуб бо он кас суҳбат кунам, хоҳарон ҳам наметавонанд ва то як андоза баъзе ӯҳдадориҳое ки он кас доштанд ба сари ман. Яъне ман худам ҳол калон нестам ки масъулият дар гардани ман худам баъзан вақт худам баъзе мушкилиҳоро худамро ҳал карда наметавонам, лекин мушкилиҳои хоҳаронам ба сари ман афтодагӣ. хуб чун сухан дар бораи мушкили рафт, ман ҳам мехостам фаҳмам ки вақте падару модар дар Русия ҳастанд, шумо бештар бо кадом мушкилиҳои зиндагӣ дучор шудед ё ин ки ҳоло мешавед? аз ҳама мушкилоте ки ман худам дарк кардам, ин моддиётро гуфта рафта аз маънавиёт мо ақиб монда истодем. хайр ман то як андозе калон ҳастам, вале хоҳаронам аз ин чиз оқиб монданд. онҳо ба ин чиз мутобиқ шуда натониста истодан. агар дар сари мушкилот бошад, агар масалан хоҳарам имсол ки ба донишгоҳ дохил мешавад, ман ҳамён ӯҳдадориҳое ки падарам дар вақти ман ба донишгоҳ дохил шудан иҷро кардан, аллакай ин ӯҳдадориҳоро бояд ман иҷро кунам. яъне ман ӯро барояд ба донишгоҳ биёрам, ҳангоми имтиҳон супориданаш, вақти дохил шуданаш ва баъдан ба фикрам имсол модарам ҳоло намеоянд ва ман хоҳарамро бо худ мегирам. хоҳари хурдиамро ҳам нақша дорам ки бо худ биёрам инҷо. бибию бобоям ҳастанд дар онҷо, лекин боз дар онҷо 2 фарзанди амам ҳам ҳастанд ки он кас дар муҳоҷират ҳастанд ва биби бобоям онҳоро нигоҳ мекунанд. 4 бача дар як хона, ин то як андоза мушкил аст барои биби бобоям. ман ҳозир сар аз хоб мехезам, пеш аз донишгоҳ рафтан аввал хона, баъдан ба падару модарам занг мезанам. агар дар наздам бошанд, ман то як андоза барои худ оромтарам, яъне хавотир нестам барои ин чиз. хотиратон ҷамъ? хотирам ҷамъ аст. дар минтақае ки умуман аслан шумо зиндагӣ мекунед, зиёд нафарон ҳастанд ки ба Русия мераванд? хело зиёд. нафароне ки ба Русия мераванд аз деҳаи мо, агар ман танҳо авлоди худамонро ба назар гирам, агар мо аз ҳама авлоди калонтарин дар деҳамон ҳастем ва нисфи зиёди мардҳои мо, ҳатто занҳои мо дар муҳоҷират ҳастанд. то аммаи ман ҳам, ду аммаи ман ҳам дар муҳоҷират ҳастанд ва бисёр мераванд. мушкилоте ки дар деҳа ҳаст аз ҳисоби рафтани ҳамин волидон ба муҳоҷират мераванд. баъзеашон шаҳрвандии Русияро доранд ки фарзандони худро бурда дар онҷо ба донишгоҳ дохил карданд ё ки ба мактаб дохил карданд, аммо баъзеашон аллакай фарзандонашон дар деҳа ҳастанд. ман фикр мекунам ки ин чиз то як андоза нодуруст аст, чунки дар деҳа фарзандони худро монда ба як нафаре ёбанд ки фарзандони онҳоро хуб нигоҳубин кунад. масалан хурд бошад, агар масъалаи вазифаи хонагиашро тайёр кардан ва ё ин ки не, ва ё ягон мушкилоти худро. масалан агар амми худамро гирам, духтарашон синфи 10, баъд аз оне ки духтару писарашонро баррасӣ бурдан, ӯро аз мактаб гирифтанд ва духтарашонро дигар ба мактаб гузошта натонистанд. хуб мушкилое ки шумо гуфтедан, ин масъулияте ки дар сари шумо ҳаст вақте ки падару модаратон, ба фикри шумо то куҷо аз ӯҳдааш баромада тавониста истодед? на ҳамаашро. масалан агар дар сари
خواهری خوردیم گیرم چطوری گفتم و خیلی ارکه است و همه آن عهده‌دارهایی که پدر و مادرم اجرا میکردن برای او من اجرا کردن نمیتوانم و دانشش خوب است لیکن هنگامی تیار کردن وظیفه خانگی اجرا نمیکند وظیفه خانگی رو و من از اینجا ایستاده نمیدونم تا چه اندازه او رو میگویم که وظیفه خانگیت رو اجرا کن و یا اینکه نه. مسئله خواهری کلانی هم باشد اگر او مرا خوب میفهمد لیکن خانخو دوره گذشته است. من نمیدونم تا چه اندازه او رو نگاه بین کرده میتونم یا اینکه همون مسئولیتی که بر دوشم هست اجرا کرده میتوانم یا اینکه نه اینش رو نمیدونم لیکن کوشش کرده ایستادم. خب در فرجام میخواستم از نقشه و آرزوهای شما پرسیده باشم که چی نقشه و آرزوها دارید و در حیات خود به چی نائل شدن میخواهید؟ در نقشه داشتم که امسال در شهر هستم و به یگان ردکسیه و یا اینکه یگان تلویزیون و رادیو کار بدارویم لیکن این چیز نشد چون که من باید رفته در خانه به کار صحرا مشغول شوم به کار خانه مشغول شوم و خواهرانم را نگاه بین کنم ولی در نقشه است که از امسال انشالله در یگانجا کار می‌دارم. در آینده نقشه دارم از روی اختصاصی خودم از روی اختصاصی روزنامه‌نگاری کار بدارویم. در شهر استم. در شهر استادن من هم باز یک مشکلی هست در عائله چون که پدرم راضی هستند برای در شهر استادن من یعنی کس می‌خواهند که من در شهر استم و دانشای داشتم رو سایقل دیم و از روی اختصاصی خود کار کنم اما مادرم یک کمی نمیخوان دخترم دور نرود در دهه استاد میخوان که در نزدشان باشم. چطور در بالا گفتم من در بین فرزندان خودم حس میکنم که فرق میکنم و مادرم نمیخوان که از خودشان دور باشن یعنی نقشه دارن که در همونجا عائله دار کنن. خب وقتی که عائله دار شدید آیا گمان میکنید که شوهر شما اجازه میدهد که شما کار کنید بخصوص در کسب روزنامه‌نگاری که در حال حاضر مثلا آن در کدام وضع و شرایط قرار دارد؟ سالهای پیش در دهه این یک کمتر دیگر خیلی میفهمیدن مسئله همین کسب روزنامه‌نگاری را فکر میکردن که تنها کسب روزنامه‌نگاری از برندگی عبارت و یا اینکه آمده یکان معلم میشوی. اما سالهای اخیر وقتی که من خودم روزنامه‌نگار شدم اول با عائلم و با همون اولادمون فهمیدم که نه کسب روزنامه‌نگاری تنها از این چیزی عبارت نیست از پشتی در آینده کار کردن و چیز کردن. من خودم از چند نفر رو رد کردم اگر روی راست گویم چند نفر رو رد کردم که نه من از روی کسب کار میکنم چون که در عائله ما پسر نیست و پدرم همون پسر رو در سیمای من دیدن میخوان و میخوان که من آینده کار کنم و تا یک اندازه برای من مسئولیت است که آینده من در برابر عائله خودم باید پدر و مادرم رو هم نگاه کنم و به این چیز پدرم اجازه میدن برای در شهر ایستادن اما مادرم نه. فرضاً گرم شوهر شما اجازه نداد چیکار میکنید؟ اینش رو نمیدونم راستی که لیکن من کوشش میکنم که همون نفری رو انتخاب کنم که مرا میفهمد و به من اجازت میدهد برای کار کردن. خب میشود ممکن یک چند سال اول کار نکنم لیکن امیدوارم که در آینده کار میکنم. سپاس به پایان سایخانه برای یک صحبت صمیمی. دوستان عزیز به شما نیز تشکر که تا با آخر همراه ما بودید. با تلگرام و اینستاگرام و فیسبوک و یوتیوب ابونه شدن را فراموش نکنید. همه پیوندها در زیر همین پادکست جای داده شدند. خیلی شاد میشیم اگر در شهر اندیشه‌های خود را نویسید. تا هفته دیگر در همین وقت و ساعت ما را پیگیری نمایید.